مردم لڈتگاں، بازینے پرشتگاں۔ مسقط ءَ شتوں۔ اچھا، تو مسقط ءَ شتگ ئے؟ کلاتک ءَ لڈتا اتکگ ہمودا۔ ہمدا نوکنا؟ جی ہو۔ کلاتک ءَ نی ہمدا اتکگاں؟ ہاں، کلاتک جاؤ کافی است، پس خوشی۔ ہاں، اچھا، اچھا۔ السلام علیکم گل راج، شما ہر جاگہ ہر دمگ وش و شادان باتے، سکتی و سوری شما ہچبر مگنداتے، نیلیں آسمان جمر، مئے گوں شمے سرا ہر وھدا ساہگ بات، شما ہرچ وقت بہاریں تہا باتے۔ گل راج، من اتکگوں اے بازارا، اے بازارا گوشاں نوکن۔ نوکن اے بازار ءَ چے واسطہ گوشنت؟ اے درگت ءَ ما شما اے بازار ءِ یک دو مردم گوں ملان ءَ گوں، اے بازار ءَ انشاءاللہ شمارا من پیش داری، شما تا آخر ہم بگوں ما ہمراہداری بکنیں۔ کسے نوکیں مئے چینل سرا اتکا کہ چہ داستانے گا، اے چینل ءَ واسطہ نوکیں، انگا سبسکرائب نہ کتا، اے پورا ولوگ ءَ بچاری، گڑا آخرا سبسکرائب بھی بکن، کمنٹس بھی جنتے اور شیئر الم بکن۔ شما چارا بے۔ اچھا، گل راج شمارا ما شے پیش دارگا نو، اے نوکن آبادی ءَ۔ اے ابری ما لوگاں پیش داری۔ پدا گڑا اے درگت ءَ یک مردم ءَ ما جست پرس کئیں اے درگت ءَ۔ یا منی جستانی پسو ءَ داں۔ انو شمارا نوکن اے قبلہ نیمگا ہچ لوگ نیستیں، یعنی مچکدگ۔ اے آبادی زیادہ، یعنی ادا زربار نیمگا ایں۔ باقی ادا رودرتکی نیمگا ایں۔ ادا پر روڈ دکتے۔ ادا روڈ دکتے۔ اے ہمیں روڈ ایں، بس بازار چند۔ اے دیما لوگا۔ اے دیما بھی لوگا۔ تو چے گوشئے؟ ادا چی برزگ سرا بھی گندگ ما۔ ادا چی گندگ۔ ہائے۔ اے ادا چی اے لوگانا باقی۔ شاید ما گندگ۔ اے دیم لوگا اسکول ایں، قبرستان ایں۔ اے دیما مچکدگ ایں۔ اچھا، گلیں راج شمارا من پیش دارگا نوں، اے پرائمری اسکول ایں، اے بچکانی ایں۔ باقی پرائمری اسکول دیما کہ ما اے بازار شمارا پیش دارگا نوں، اے نوکن بازار ایں۔ ایشی دیما نوکن بازار ءِ قبرستان ایں۔ اے قبرستان شمارا پیش دارگا نوں، باقی آ دیما کہ شمارا جاگہ گندگ پیداک بی، آ یا جنازہ گاہ ایں۔ اے کہ قبرستان ایں، واجہ گوشگانی کہ اے قبرستان سکیں دیریگیں قبرستان ایں، تقریباً آ گوشگانی کہ یعنی مئے پتا یا کہ پیروکے ٹیم بے قبر نہ ایں، انچو ہمے وڑے نا؟ ہاں، ہاں۔ مئے پتے پیروکے قبر نہ ایں۔ نوکن ایں کہ آ ٹیما یعنی مچکدگے، مچکدگ سری آبادی بوتا؟ او زرعی آبادی ءَ و نوکن ءَ کاریزے بوتا، کہنے بوتا۔ ہاں۔ درمیان ءَ ادا قبرستان ءَ بھی یک رزیکان کہنے گوشنتے، ادا بھی یک کہنے گوستا شتا۔ ہاں، شے ہاں۔ رزیکان گوشنتے۔ اے تکوا شتا رزیکان۔ رزیکان اودا دیما پدا آبادی، نوکن ءَ بھی چیزی آبادی مردم بوتا، قدیما چہ رزیکان آباد بوتگاں۔ ہاں۔ ہاں۔ پدا رندا ای آبادی ادا اتکا، آستے آستے آباد بوتگاں ادا مردم۔ صحیح۔ ادا گڑا ساری کہ اتکگاں اے بازار نشتگاں، تقریباً یک مردمی لوگی بوتا، یک خاندانی بوتا، اے بازار نشتا۔ ادا بنداتی جو کہ استیں یک و دو مردم چہ گیش بوتگاں چو۔ ہاں۔ او نو آستے آستے آبادی پدا چو بڑھتا۔ صحیح، صحیح۔ بلے وہدے کہ اے کہن اتکگ انت، ادا اے کہن او رزیکان نے، پدا اودا نوکان نے، نوکان نے بھی زرعی آبادی کہ دیما شتر نظر پیداکیں۔ آ جی ہاں، مچکدگ۔ مچکدگ، ہاں۔ اے مچکدگ، اے مچکدگ کہ پیداکاں، اے نوکان نے مچکدگاں۔ پدا کہ اے کمو نیمگا، قبلہ نیمگا کہ کہن، قبلہ ایشا نیمگا۔ میر آباد گوشنت۔ میر آباد کہن بھی نوکان توکا گوستگ گوستگ شتگ شتگ۔ تاکہ اودا میر آباد آباد بوتا۔ بلے کہن ہمیدا چی گوستا۔ ادا رزیکانی بوتا، اور رزیکان نے بھی، ای بھی کہن بھی گوستگ شتگ، تاکہ ہما آبادی رزیکان چون دور ایں۔ جی ہاں۔ میر آباد، ای آبادی میر آباد گی۔ ای میر آباد، ای مچکدگی کہ میر آباد گی۔ انو آپ مانے؟ انو ڈیڈ سجیں کہن، یعنی انو ختم آں، کہن ہچ نیستیں، میر آباد نیستیں، او نوکان بھی ختم ایں۔ اچھا، ہاں۔ اچھا۔ اور انو سجا اگاں انو اگاں مچ تو گندگا ہے کہ سبز زری، ایشاں ہمیں سولر مولر مشین جتگ موٹراں؟ ای سجا ہمیں سولر سسٹم ہے، سجا سولر جتگ انت، ہمیشہ سولر ہے نا، سجا مشین ہم نیستیں۔ صحیح، صحیح، صحیح۔ یہ اندازہ تقریباً تئی خیال ءَ انوگیں آبادی اندازہ چچو بی نوکان ءِ؟ نوکان ءِ آبادی بازین ءَ لڈ و بار کتگ ءَ شتگ ءَ چہ نہ چی۔ انو تقریباً مئے آبادی 100 سمتھنگ پاں، بلے اشان توکا 200 چیزی ہمے نوجوان و ہمے استاں۔ اے تئی باغ ایں، ہاں؟ ماشاءاللہ، تئی کاپر ایں، ہاں؟ اے باغ ءَ تئی دیر ایں؟ تقریباً۔ ہم رسول بخش کے؟ عبدالرحمن ہے گا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، زبردست، زبردست۔ تقریباً 12، 13 سال بی۔ ہاں، اچھا، اچھا۔ یہ مچ نہیں، یہ بری کسان بوتگا، بری پن نہ بوتگا۔ جی ہاں۔ شما ہائی باغ تو داشتا۔ سڑک سرا ہوں۔ آو، آو۔ بلے مئے پت پیرک ہمدا ملک زمین دو ہمے دے ما۔ تو جند نہ ونتا آ ٹائم با؟ اناں۔ ما ٹائم کسان تو ما بھرتی بوتوں، مشکت ءَ شتوں۔ اچھا، تو مشکت ءَ شتے کہ؟ جی۔ 21 سال اودا کار کتا مشکت ءَ۔ تو ہمدا بھرتی کجا بوت، تربت ءَ تو گوادر ءَ؟ تربت ءَ۔ ہاں۔ ہمدا بھرتی بوتوں، 21 سال کار کتا، پدا چر وتکا ملک زمین سرا۔ اے کوا ریجنٹ ءَ؟ مسقط ءَ۔ ہاں؟ ریجمنٹ، ریجمنٹ؟ کے جی ءَ۔ کے جی ءَ بوتگے، ہاں؟ جی۔ ہاں۔ ماشین گن پلٹون ءَ بوتگے۔ منا یک خیال گوشتگ کہ تو وھدے کہ روئے مئے بلوچاں جست کنے، گڑا آہاں بگوش کہ کواں ریجمنٹ ءَ، ہاں، جی، ما پدا رواں چارانے مسقط ءَ، ہمودا گوش مرواں پدا چارانے۔ ما کے جی ءَ بوتگوں۔ ہاں۔ 21 سال سرکار فوج ءَ بوتگے۔ 96 ءَ ما ہلاس بوتاں۔ ہاں، 96 ءَ۔ جی۔ پدا تو نیشنلٹی نہ گئے اودا؟ اے نہ، نیشنل نہ رسی۔ نہ رستے نا؟ ہما مردم رسی کہ آ اودا سانگ سوری کتا، ہاں۔ پدا 10 سال، 15 سال آئی سورا گوستا، چک پسند آئی، نو ہمائی رسی۔ ہاں، واہ۔ نیشنلٹی گپتا نا، بلے، ہمودا بوتا۔ آ گپ من ترا گوشنو۔ ہاں۔ آہاں سک دیر آ گوادرے بھرتی گا۔ گوادر بھرتی گا، ہاں، جی۔ واہ، واہ۔ آ گوادر بھرتی گا، ہما ٹائم برے فوج مردم بوتگاں، 60 مردم، 100 مردم، 200 مردم بوتگاں، ہما ٹائم بیگا۔ منی وتی ناکو گل محمد نامے، پت نامے حاجی، آ دما گوادر بھرتی گا، یا پاسپورٹ گپتا چو جنے دو ہما گڑا۔ بدبدا، ہاں۔ ہاں، گدگدا؟ بدبدا۔ بدبدا، ہاں۔ جی۔ اچھا۔ تئی ناکوزتکا؟ منی ناکو ہمودے، آ، من ناکو تو جد وفات کو۔ جی ہاں۔ ان چک مک کے ہمودا؟ چک مک سجا ٹوٹلی ہما گڑا۔ ہاں، صحیح، صحیح۔ چک نماسا کو۔ درست ہما گڑا۔ آ ٹائم کہ شما یعنی پیدا بوتگے یا کہ تئی پت بوتا، اے نوکانے توکا، اے نوکانے لوگ چچ بوتگا اندازہ، نو گیشتگا، ساری گیشتر بوتگا؟ ساری کم بوتگا۔ ساری ٹپو بلے بوتگا نا؟ ٹپو بوتگا، چون واری بوتا نا؟ واری بوتا۔ ٹپو بوتگا، پدا چیزی کلات کے لڈتا اتکگا ہمودا۔ ہمدا نوکان نا؟ جی ہو۔ کلات کے نہیں، ہمدا اتکگا؟ ہاں، کلات کے میرے لوگ پشت بنٹی لوگ کا دن تو اند لوگ۔ پدا مولا بشکری بوتگا، ہما رزق ہم تو دانے، آ، مولا نبی ملک کے۔ آ۔ اے ہمودا بوتگا، ڈاکٹر علی حمید دی، داد رحیم، تے مولا بخش، اے سجا ہمودا بوتگا، آ بازار کے کہنات، گڑا لڈتا اتکم دا نوکان نشتا۔ آ، اچھا، اچھا۔ ٹھیکیدار مراد محمد ہستا۔ زانی نی، آ، مرچاں آ گور لوگ انتے۔ آ گور لوگ انت، ڈاکٹر کریم بخش۔ کریم بخش بھی ہما گور۔ ہما گور بوتگاں۔ یا پر رندا لڈ تاتکاں ادا۔ یعنی اے نوکانے نہ بوتگاں؟ نہ۔ مراد محمد ایں، ہمیں ڈاکٹر کریم بخش، اے ادے نہ بوتگاں؟ نہ، ہما آباد بوتگاں۔ کلاتک ایریا ہے؟ نہ، آ دگہ بازاری بوتا۔ آ بازار نام چی بوتا؟ سورگ بازار۔ سورگ ہے؟ آ سورگ نہیں۔ یا سورگی ہمودا ہے نا؟ نہیں، دگہ سورگ بازار بوتا۔ اے ٹپ کے کہنت۔ ہاں۔ وعلیکم السلام، چال جوڑے، تیر وشتے، تر کیا کے، خیریت؟ ادا نوکن جندے کم مردم بوتگاں۔ نوکن یعنی آبادی کم بوتا آ ٹائم نا؟ ای، اے ما بوتگیں، ہاں۔ ادا حاجی یعقوبی کنا، کوشکلات مردم ہمے بوتا بس۔ ہاں، اچھا، اچھا، اچھا۔ مولا نور محمد تو اشکتا؟ مولا نور محمد من اشکتا ہے نا۔ اے ہمے بوتا، پدا آیا داش جوہر لوگا بوتا۔ صحیح، صحیح۔ انو وفات کتا شتا۔ نوکانے مردم سک کم بوتگاں، ہمے رئیس پارٹی بوتگاں، دے کم 10، 15 درزادہ پارٹی بوتگاں۔ آو، آو۔ ہما ٹائم ابھی اسکول نہ بوتگ اندے؟ اسکول تہنا۔ گونڈو شتاں گڑا ہمودا وانگا۔ یعنی نوکانے مردم شتگاں کلاتکا؟ ہاں۔ صحیح، صحیح۔ رندا کہ آبادی مہلوک بڑا بو گڑا ہمشی دے اسکول بس تھی۔ آ ٹائم کہ تو یعنی نوکانے تہا تو مسکتا شتگے گڑا تئی ہمے سنگت و منگت، تئی بازار ءِ نوکان ءِ مردم چوشیں بوتگ گوں شتگ گوں یا کہ تھنا ایوک تو بوتگ ئے شتگ ئے مسکت ءَ؟ بعد تقریباً 20 مردم، 30 مردم گیش۔ نوکان ءِ بوتگاں؟ جی، نوکان ءِ بوتگاں۔ آ گڑا سجہ یعنی تئی وڑا اتکگاں یا کہ چوشیں مردم ہست نیشنلٹی گپتا یا کہ؟ ایشان کس نہ گپتا۔ کس نہ گپتا۔ ساری مردم نیشنلٹی نہ رستا گڑا رندی کو۔ رندی رسی۔ یعنی انوں سجہ 20 مردم یا کہ انوں سجہ ہمے دہاں دنیا۔ ٹوٹلی۔ چوشیں مردم نیست کہ انوں عمان آئیں۔ ادا نیست۔ ہاں، صحیح۔ ٹیم کہ پورے بھی ڈسچارج کنا۔ ڈسچارج کن جی، آؤ۔ صحیح، صحیح۔ ہاں، یہ ڈالے بازار ہے، انو پیدا، یہ ہمودے کا تو ہما بازار ہے کا۔ اچھا، یہ آ بازار ہے کا؟ آؤ۔ صحیح، صحیح۔ اتی 3 انچ موٹر ہے؟ جیو۔ ہاں، زبردست، زبردست۔ تو 3 بجے چلی گندے؟ 3 بجے، 3 نہیں، تک گرماگ تک 5 چلی۔ گڑا گرماگ جی، گرماگ آ روچ۔ 3 بجے بھی مچن شاید تو کہاں چھو نا۔ آ، واہ۔ زمستان، زمستان روچ چو در کے نا۔ 14 کے جی، آ۔ گرماگ چو بکی، نو، این بکی، بکی، واہ، مچن شاید کہاں گرم تو گڑا۔ آپ کم دیگر مو بند کنے۔ ہاں، صحیح، صحیح۔ اے تو یعنی ڈگاران پوری دارگانے۔ جیو۔ ڈگار داری۔ چچو ڈگاران تئی جندے؟ چار ڈگاران۔ آ دیم پدا مان کشی مان۔ آ دو ڈگاران، آ پلا دیم ہما آ شاہ نواز گی۔ آ شاہ نواز گی، ہاں۔ اے دو ڈگار تی واجہ مول صاحب دے گا، کالے، واجہ کالے دے گا۔ اے دا شان آباد کتگا؟ یعنی منا گونا۔ ترا گونا۔ جیو، آ پیپن نے من داشتے مو پھر۔ گڑے کشتگا؟ ہاں، کشتاں جاؤ مو کتگاں۔ آ کہاں لوٹاں گوئے نا؟ نا، نا لوٹاں۔ آ نا تک نہ لوٹاں، بلے ما چاوتا چہ دہی۔ زبردست، زبردست، زبردست۔ 4، 5 کنو چل دے۔ زبردست۔ 10 تیلی ما نائی دے نے۔ ہاں، ترا شاباش ہے، ترا شاباش ہے بڑا۔ جی، یا ثواب تر ملی، آ، اللہ۔ آ، تی وتی شریں لائقی کہ تو یعنی شان دیے گا۔ کہنے آبادی مردم لڈتگاں، بازینی پرشتگاں۔ تو ملک دیما رہا رہا۔ سرے کہن بوتا، سجا آباد بوتا۔ ہاں۔ وہ کہن نیست، سجے مچ مرتگ، مچ کدا بازیں مرتا۔ کدا کدا ایک مچ کدا کدا گندے، اے کہنے ذریعہ سے سجا آباد بوتگا۔ ہاں، واہ۔ یہ سجا نو مرتگا، یہ مرتگا مچاں۔ صحیح، صحیح۔ یہ باری نوکان نے آبادی بوتا۔ ہاں۔ ہاں۔ کہنے روگا چی سجا ویرندہ ما ڈگار، مگار، ملک۔ مزنیں مردم آ ہم محنت بکنن۔ ہاں۔ این زرعی آبادی بزاں کہ دیما کہ روت۔ ہاں، صحیح۔ ہاں۔ کہنے بوتا۔ اے کہنے۔ میر آباد بوتا نا، میر آباد۔ ہاں، میر آباد۔ صحیح۔ کوہنیں قدیمی بازار سکیں۔ ہم بازیں مردم لڈ شتا۔ ادا میں اکثر مردم لڈتا شتا، یہ آبادی میں کم ہے۔ ہاں، ہاں۔ ہاں، آبادی۔ صحیح، میر آباد بوتا شما۔ میر آباد بوتا۔ گیشتر مردم گیشکور بند نہ بند کے وجہ چی مردم متاثر بوتا۔ متاثر بوتا۔ متاثر بوتا، یہ آبادی سجا شتا۔ یہ مجید دادل مردم گوادر کے شتا؟ ہمیں دا، ہاں۔ یہ ہمیں دا، ہاں۔ ہاں، ہمیں آبادی۔ آبادی ہمیں دا بوتا۔ پیدا بوتا۔ ادا دکان۔ مزنیں دکان بوتا، وتی دکان نہ بوتا، ہمیں دکان بوتا۔ بازار بلے باز وشیں خوبصورتیں جاگہ۔ جاگہ، موسم وشیں۔ گرماگا وشیں، زمستان ہم وشیں۔ جاگہ کہ جاگہ بوتنا، دوستی بوتا، مردم۔ مردم بوتا، جی ہاں۔ بوتا، سجا کلوز بوتا، یا لوگی بوتا، سجا نشتے۔ زبردست۔ مسیت۔ تی ڈگار کم میں دا جن سبزی سک وش ہے۔ یہ جاؤ آنا؟ ہاں۔ جلانگو کا۔ باز مردم جلانگو کہ ما کس پوچھتے تو کا باز مردم جاؤ ہی ما کان۔ کون شتریں؟ جاؤ اون شریں، جلانگو نہ کپی، جاؤ کپی، اس پس خوشی۔ ہاں، اچھا، اچھا۔ واسطہ جلانگو ما کنے مک کے نا۔ آؤ، آؤ۔ تو میں گرانتر قیمت ہے، قریب 400 کلدار کیلو ہی۔ جلانگو کے؟ جی ہو۔ بلے ما ایرا جاؤ ما نہ کنا، پتہ کلر ما نہ ترسی نا۔ ہاں، شتریں آؤ۔ ای ہوں ڈگار چین پنچ ڈگار ہاں۔ صحیح، صحیح۔ سیلاپا برتا، نہ ما پچیں۔ صحیح۔ بلے ڈگاری بوتا تو ای تو یا، یہ سیلاب برتا یا ہمیں بندارا پلارا؟ جی ہاں۔ تی من کلا یا پیدا بھی اتکا ہو؟ ہاں؟ ادا اتکا گندے؟ ہاں، ہاں، ایر اتکا، یہ چا منی باردا۔ ہاں۔ چا سری آپ بوتا نو آپ مانے۔ اے، ایشا مانے؟ انا۔ آ چا پدا من رندا جا۔ ہاں۔ چک مک بس مزن بازی پرچہ کو آپ کرتے جان تو۔ ہاں، اے ادا موٹر ایر بوتا۔ ادا موٹر ایر کتا۔ یہ چائے گندشن۔ صحیح، صحیح۔ وشکی۔ ہاں، اشکے بو نا؟ اشکے، ہاں۔ اشکے بو، من موٹر کو رہا، او دا سیمنٹ بنائیں۔ جی ہاں۔ ہمودا ما ایر کو۔ اچھا، ہمودا پدا ایر کتا؟ جی ہاں، ما دا سیڑھی، سیڑھی شی۔ ما ادا ہاں، سکپتے گئے۔ او آ ٹونگے پھر یا ٹونگا پدا ایر کتو کو، ہمودا موٹر پر جھلا۔ ترا شاباش۔ انگت گڑا۔ شاباش، ارو ایرت کے کو سکپتے گئے۔ جی ہاں۔ کار بوتا ودے۔ ما کہ ادا جا، آپ چارے آپ۔ آپ چار کو ہمیں بجنی۔ ارے، ادھر پارک نہیں تو من ترا بجنی، ہستی آپ مانو مت تری خرچہ دے۔ زبردست، زبردست۔ برو مام دے جا۔ آپ جن سک بعد بلا میں کن کو بہت سریں۔ ہاں، صحیح۔ انو آئی کم وہ روچ چو توند نہیں۔ یعنی آپ ہی نہ کٹی نا؟ نہیں، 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 آپ نہ کٹی۔ گڑا چالو، گرما کا صحبہ چالو کو تک 5 بجے صحیح نہ۔ گڑا زبردست ہیں، زبردست ہیں۔ صحیح، صحیح۔ آئی انو روچ چو تند نہ ایں۔ دراج من تو مچ ما گرگا۔ اے مچ پدا وش ایں، گندگ بنت صاف صاف زان۔ بیجنگی و حسینی ہم۔ ہاں۔ دگہ مچ مان نہیں۔ ہما دور تر لہتیں جالی است نا۔ ہاں، واہ۔ صحیح، صحیح۔